कंप्लीट हुआ। इंडेक्स पेज दे, इंडेक्स पेज था, इंडेक्स पेज लगी जरिए देखा ना इन पर देखिए मुंगा जैसे कहो दस मुंगा का डेटाबेस टेबल ले कम से कम करे ट्री कोड पर देखिए असल के बल कॉलम जोड़ो और याद लेके देश था साइड था देश साइड था मुंगा दे साइड था जोड़ो ठीक था गलती की देश स्टूडेंट आईडी का कॉलम ने देना मख के बल कॉलम जोड़ो और मां जगह खाली और पाए कि मुंगा डिलीट लिखली रहा हर जगह सर का पागर रिपीट की गई बोला था कि रिपीट लिखले देगा तो ख्याल के रिपीट रीजन रिपीट मींस इट्स अ लूप गंदा दे दे सोर्स कोड तो गोरा काम चमा पदी माने क्लिक को गाना सोर्स कोड तो गोरा डू व्हाइल लूप थे डू दे अ व्हाइल लूप थे दे पमंस की दा टेबल रो पे के पमंस के बंद लकड़ी था मतलब दा लूप आग पूरी चली गई जो कम पूरी दा डेटा सेट दा रिकॉर्ड सेट तश भी नहीं सही ना तस मतलब लगा कल रिकॉर्ड सेट तश लगा तश मींस तश मतलब दमा से लगा वाला दा रिकॉर्ड दे बेदा रिकॉर्ड बेदा रिटिक मतलब बे अपन रिकॉर्ड नहीं था آگا پوری بچے دینو دے دا لوپ چلائی چھے کلے ریکارڈز ختم شنو لوپ ختم شنو دے بلان دے راشی نہیں لگنا نو دے کے خواہ دلتا بس مگا کالم کو کنا گور دا کم کالم نمک کچھ بل کالم انسرٹ کول لیکن آگے کالم مانی برائٹ کلک کو اور دا ٹیبل آپشن نمبر زراشا ما انسرٹ کالم نہیں دا دے کالم جوڑ شو برہم برے ہم یو سل جوڑ شو لاندے ہم سل جوڑ شو اور گور کدلتے کہ جو برہو لکم کنا سو لکم دلتے کہ سو لکم سیو نکو اگر تا زیر ریفریش کما نو اگر صرف پدی بر پدی ہیڈر کرا گئی زما دا ہر یو دا غسر ڈیلیٹ لنک پکار دے گا نا اس پدی زی کما ڈیلیٹ ہوگا دا بچے زلر کما لیتا لان دی مولکو ڈیلیٹ نمی سیو کو ریفریش یہ ڈیلیٹ تا ٹول سر را گئی دلتا ما پدی یو سر لکلے خو چونکہ دا خبر ٹول پا لوپ کی دا کنا کم لوپ کی بند دا انچو سو پوری دا لوپ چلی گا امرو پوری بدا ڈیلیٹ ہم پرنٹ کی گئی اس پدی لوں گا لنک ورکو یہ لنک اور کا بٹول تے اپلائی چھ پخپلا وانی گورا اے بنے ما ڈبل کلک کو لنک ترا لما پیج لما جوڑ کڑے نہ دے جوڑو میں فی الحال ودر ز نمبر کم ڈیلیٹ سٹوڈنٹ ڈاٹ پی ایچ پی دس یو پیج پسے جوڑو چلا گے نمبر ڈیلیٹ سٹوڈنٹ ڈاٹ پی ایچ پی اگے ما دے ڈیلیٹ لما لنک اور کما سی اپو تے ریفریش کر گورے دے بن چما کلا ہور کو نلان دے سٹیٹس بار تو گورا گل دے کہ میں ڈیلیٹ سٹوڈنٹ راگے تے دے سر ہمرا گے دے سر ہمرا لے دے سر ہمرا لے دے سر ہمرا لے ٹھیک تا تا چھ سو ریکارڈ دے سو ہن سر بدل دے سر اگلی او پاگیبل پیج مانے پر ڈیلیٹ سٹوڈنٹ پی ایچ پی ڈیلیٹ سٹوڈنٹ ڈاٹ پی ایچ پی پاگ پیج بنو ماتا سنگ پتہ لگی چار ما دا ٹو آئی ڈی والا کلک کو کما دا فائیو آئی ڈی والا کلک کرے نو مین زما دا دے لنک سرا جان سرا یو ڈیٹا اڑل واڑی دا سٹوڈنٹ آئی ڈی جان سرا آگیبل پیج تا بوتل الواڑی کاپی کول واڑی ٹھیک تا کنا آگے تا نو ماتا سے کنچ کم خبر مونگا دا لنک سرا بوزو آگے تا سے گیٹ ویریبلز یو گیٹ ڈیٹا دا یو پوسٹ ڈیٹا دا نو کم خبر چھ کم ڈیٹا چھ مونگا دا گیٹ سر لے گو کنا اگے تا دا لنک سر لے گو کنا اگے تا گیٹ وے اس بعد تنگ گیٹ لے گو گورا گیٹ تدی سر چلے گا ما دی ونے ما کلک کو کنا ڈبل کلک کیو پکو گور دا دے گا سورس کوڈ دا دی نو پتہ سی کس لکھ لے شی دی کنا چھ ڈیلی سٹوڈنٹ ڈاٹ پی ایچ پی دے تا پتہ سی دل تو سر ما کس گیٹ تا پار طریقہ سدا دا یو ار ایل پر اینڈ کی وجہ کس مار کو کما دے تے وجہ کما سٹوڈنٹ آئی ڈی از ایکول ٹو سمتھنگ کنا ٹھیک شو نما سیو کو نتا می ریفریش کو گور دا دیسر ہوم دا دی دلان سٹیٹس بار تو دیسر سٹوڈنٹ آئی ڈی از ایکول ٹو 34 دی دیسر ہوم 34 دی دیسر ہوم 34 دی دیسر ہوم 34 دی دیسر ہوم 34 پدی ترکا بیلی گو ہو 34 ہونا دا کنا دا دیس دا دی ڈیلیٹ سر پکار دا 5 اولاد شی دا دی ڈیلیٹ سر 4 دی دا دی ڈیلیٹ سر 1 دی ایسے تا کنا نونگو بس کو دا دی 34 پزی بانی جو کہ دا خبر پلوک کی دن نہ دوی نہ دا لو بڑ دی نہ سٹارٹ شی دل تا ختم شی دا پلوک کی دن نہ کنا نو پلوک کی دن چنگ دا سٹوڈنٹ آئی ڈی دل تے کی دا پیسٹ شی دا کنا نو دا دی جن دا پیسٹ شی دا ای کو ریکارڈ سیٹ اف سٹوڈنٹ اف سٹوڈنٹ آئی ڈی نو گور تو بدا خبر را عالم کنا کم زی پکم تر پکم خبر بانے چے سٹوڈنٹ آئی ڈی پرنٹ کی گے اگر ما کاپی کڑلا دا دی 34 پدی ونے ما پیسٹ کڑلا اگر پرائمری کی نو اما پکازے کی پیسٹ کڑلا اسے ما گور تے ڈیلیٹ سرا سٹوڈنٹ آئی ڈی 1 زی تے سرا 2 زی تے سرا 3 تے سرا 4 نو اس پما تے پتہ بل پیج وانے پتہ لگی چار کم لنک ما کلک کڑیو نتا سے پتہ تاریخ کر ٹول نا اولا لنک اگر لنک اگر لیبل نکل لی بیا لنک ور کول لی ٹھیک تا او لنک نہ پاس بیا اگے تا گیٹ ویریبل پاس کول لی پتہ سے کہ اصل کس چل کی گئی پتہ سے کہ سٹوڈنٹ آئی ڈی پیسٹ کی گئی اے پی ایچ پی کو سٹارٹ شاید پی ایچ پی بن شاید ای کو دے ریکارڈ سیٹ نا سٹوڈنٹ آئی ڈی والا آپ پرنٹ کا پدیزے کے پدیزے کے پیسٹ کا جو کل رن ٹائم مانے دا پیچ کل کی کرنا پدیزے کے با کو دا ون والا لوپ ون مانے ون پرنٹ چاہیے ٹو پرنٹ چاہیے اینڈ سو ون
صحیح شو ها دا خبر شو اوس اوس چې دې کنه دلته کې خپل پیج جوړول غواړل کزما په دې باندې کلیک کو نه دلته زرا لم ډیگری سټوډنټ پی ایچ پی سر ائی ڈی از ایکوال ٹو 3 نو په دې پیج باندې ما سره داسې کوډ پکار دی چې دغه ائی ڈی راوالم کوئری چلو ما غزه دوبه واپس پیدا سي تر شو ورته ما ډیگری سټوډنټ پی ایچ پی پیج جوړ کو روٹ پانی دے گا نا روٹ پانی پدے زمانے میں ایڈ کرنے عادت کہ میرا ایڈ کلک کو نیو فائل نمبر زور کرو ڈیلیٹ اسٹوڈنٹ پی ایچ پی ڈبل کلک دا کوڈ تو زمانہ ضرورت نہیں تھا پتہ کہ صرف اسکرپٹ تھے ٹھیک ہے نا سر اس کے منگا پی ایچ پی اسٹارٹ کو پی ایچ پی ٹھیک تھا یہ تھا گیٹ ویریبل نم سو اسٹوڈنٹ آئی ڈی کا نا تو بس یہ ویریبل والا اسٹوڈنٹ آئی ڈی از اکول ٹو ڈالر انڈر اسکور گیٹ آف ID انت کی دی ویریبل سنو سٹوڈنٹ ائی ڈی اگر ما کلک ہو گنا سٹوڈنٹ ائی ڈی دا نیم دے تو دلتا بون تو دل دکما ٹھیک تا کنا انگام پدی ویریبل کے سو کہ دلتا بوسی کوئری جوڑ کمانڈ ڈالر کیو از ایکول ٹو ڈیلیٹ فرام سٹوڈنٹ ویئر سٹوڈنٹ ائی ڈی از ایکول ٹو ڈالر سٹوڈنٹ ریلیز کو نو دغه کنیکشن ته په خپل باندې هغه لینک جوړ شو هیش انکلود هغه کارو شو دا فایل انکلود شو دلته کې مونږه سیمپلی ماي اس کیو ال انډر اسکور کوئری زونګه کوئری پسې کې پرتا په کیو کې پرتا دغه کنیکشن سره مو کنیکټ کړل ټیک کوئری رن شو لا اوس په ځو واپس سم دغه پیج ته واپس په سیده په هډر باندې هډر با لوکیشن په دې کې مونږه ولیکو لوکیشن از ایکوال ټو index dot php ٹھیک تھا اور آنسر میں ڈیٹا سے اڑالا ڈیلیٹڈ از ایکول ٹو ون یا ڈیلیٹڈ از ایکول ٹو ٹرو یا ہر سے چاہیے بچوں کا بیا ال تک بیا یوز کولے شو اور لاندی بولے کو ایگزٹ یہ ہیڈر کی لوکیشن من کا فرس کے بعد پیج اور دیوا کا پیج ہاں بل پیش تو کہتے ہیں تو چا نوم چ مدد تو کال تک بھی دی بتا لوکیشن تا کو مست دے کہندا ہو کہ نہیں کو ندی نو پس چ ما چا کم پیج ایڈریس لکو اق پیج تو پوچھ دے من سے موو شی نو لاڑ مشی لاندی بنا رہا جلدی کو لاندی میں ہر سے لکھ لے گا بنا پرنٹ کیے نہ بچے دے ایگزیکیوٹ کیے میرا تھری بانے ماں ڈیلیٹ کلک ہو ال تو لاڑو واپس را لے تھری ڈیلیٹ چاہیے اگر ڈیلیٹ از اکول ٹو ون پانی منگا رہا لے پیج تھی ڈیلیشن شو بس پکا چھ دلتے کہ زولی کم چھ یار ڈیلیٹ سکسیسفلی ڈیلیٹ پتہ ہے کہ لکھا ڈیلیشن سکسیسفل دس سو میسج ولور کو پتہ ہے کہ ما کلک کر انڈیکس پیج دے دا انڈیکس پیج دے کنا پتہ ہے کہ ما کلک کر دے سورس کوڈ کی دے دے کم ہوتی دا او دیکھنا تو پتہ ہے دا این بی ایس پی سیمی کولن دا پتہ ختم ہو دا صرف یو کی ورڈ نے دا پتہ چھ دا سی شری دا می ختم کو دلتے کہ ما کلک کر پیج پہ می سٹارٹ کو پیج پہ می اینڈ کو دلتے می کو ایف ایس سی ڈالر انڈر اسکور گیٹ گیٹ دی ویریبل ہے یو آر ایل کی دے گا اسٹوڈنٹ آئی ڈی نا ڈیلیٹ ڈیلیٹ منگا روڑ ہو گیا نا وجہ نا تو دا فرض کر سیٹ نو تے ایکو کا سکسیسفلی ڈیلیٹ ٹھیک شو اس ورا اما ریفریش کو چون کہ الریڈی گیٹ والی ویریبل پرو تے کنا تے تو میسج ڈال گئی اس ما دے دا کو نہیں دا اس پرو تے اس کے اوپر فرض کر بل ایڈ کما ٹھیک اس کا میسج نہ کرے اذا کنا کرے چا ویریبل خونش تا کنا ایسٹ ایسٹ فالس رہا تو فالس رہا تو کہ بغیر ادا دے اگر ایڈ ہو جو دادا ڈیلیشن طریقہ ہاں پدی کسی بل خبر پکار نہ چے تو یوزر نہ تو کچھ کما ڈیٹا پہ نو ڈیلیٹ کی کا کنا یار نو ڈیٹا بیس تے کم سے ڈیلیٹ کی دا ڈیٹا بیس کے پرتے چیز تو یوزر نہ دیتا پوچھ کم چ ار یو شور یو وانٹ ٹو ڈیلیٹ دس ار نوٹ لگے نا ڈائریکٹ ڈیلیٹ نہ کرنا پکا کے بھی جواب غلط ہے کہ لنک والی اگر اپ خبر بوں گا پر جاوا اسکرپٹ پانی کو جاوا اسکرپٹ چون کے پر کلائنٹ پانی چلی گئی غلط پر لنک پانی ما کلک کو تب دی لنک کا پورا ڈیٹیل سی دا دی اے ایچ ایف از ایکول ٹو دس تھنگ دے دی تو بلاڈ چھے گا نا تو دس کے بعد جو اسپیس ور کم دے اخر سے ڈبل کوٹس نہ پاس تو بزلی کما آن کلک
on click event te yes samjh pa java ki event ka na on click matlab ki chakara da link click ke another session ka return confirm window.confirm window.confirm vem na chada si are you sure deze nawala deze purush ma sule gele kana ta javascript te javascript kaise functions maujood thi window pak pala object te javascript object oriented da kana ta object te da function de de function te chakal ze kalu kam kana de bhaiya to return kaya wa false return kai theek ta confirm confirm means the user na confirm ka user ka box ra wala to button ne bakela ko okay cancel ko to okay ko true return chu ko to cancel ko false return chu sahi نو کو ٹو ریٹرن شو دے دے ٹو خبر پسی بانی با ٹرو راشی کنا نو چ کنے ٹو ریٹرن شو اپ دی ان کلک کے دل کے ریٹرن ٹرو اولے کنے شو مطلب چ دل دے ایڈریس تا او ایچ ایف کے چ کم ایڈریس مونگ لے کرے دے دے تا ورشا او کو ما ایچ ایف کے لکھ لے ہم دے او دل تے کی ما تا پوس او کو ٹی آر ار بی شور یو وانٹ ٹو ڈیلیٹ او کینسل کو اگر باکس کینسل کو کم میسج باکس کو ترا مدل تے ریٹرن فالس شی کنا جو فالس ہو نو بیا بدے دے ایڈریس تے نزی ایڈریس لکھ لے دے ہوم بنے سی ایک دم اسیو کو چیک کو چے سنگ چل گیا یس ایک بار میں کلک کو کنا دے لتا لے نے دے ماں تے تو ویٹ کر پیچھے سنو شمت لے ماڈل ڈائیلاگ باکس ماں ترا گلے ار یو شور یو وانٹ ٹو ڈیلیٹ اس دا میسج دے ماں چتے نکلیو دا شون گنشو کنٹرول کو صرف دا خبر کنٹرول کو نشو اوکے کینسل دا کنفرم کر دے ٹھیک تھا یو الرٹ والے دی اب تے بیو کمپے کی صرف یہ اوکے بٹن ہے پتہ کی دو بٹن ہے جو کچھ کینسل کما کنفرم ہو جو کچھ دا کما اوکے کما لاڑو ڈیلیشن کو کس والے تم تو میسج جو نو دا جاوا سکرپٹ کر دے جو کہ پ کلائنٹ پانی دا شو دا خبر دا کار تو پ کلائنٹ پانی شو دے براوزر کو سرور پ کنا دے نو کل اوکے کم ریٹرن ٹرو شن الو الو سرور انوالو شی صحیح ہاں نو سنگ دت سنگ چلو کو ان کلک ایونٹ تے پتہ ایچ ایف مدن نو لکھو پتہ دا کہ لنک ٹیک کے او دت گورا دل تما سنگل کوٹ لگا لے تے میں ڈبل کوٹ لگا لے بول دے کہ ڈبل کوٹ سٹارٹ شے دے دل تے ڈبل کوٹ ختم شے دے صحیح دل تے کہ سنگل کوٹ سٹارٹ شے دے گورا دا خبر سٹرنگ دا کنا سٹرنگ ہمیشہ کو کوٹس کی بندو سی پی سی پلس پلس جاوا کے والا ڈیم گو ہے کنا سٹرنگ ہمیشہ پر کوٹس کی بن یا پر سنگل کیا ڈبل کی جو اسکرپٹ کی دو اپشن دی نو چون کہ باہر منگ ڈبل لگا لے دے نو دن سنگل پکار دے تاس وہ ہمیشہ لسی کو چینج کوئی بنا دے ریکمینڈڈ بنا دے کی ریکمینڈڈ بنا دے تاس بس کو جکلا ایٹریبیوٹ تکلا ویلیو ور کوئی کنا دا ایٹریبیوٹ تکنا نہ کلک ایٹریبیوٹ تے ٹھیک تا دا ٹول ایٹریبیوٹ سے ایچ ایف ایٹریبیوٹ تے ٹھیک تا ویلیو تم کس ور کر دا جاوا سکرپٹ ریٹرن دس تھنگ اخر کس میں کولن لگا دا ٹوٹل یو سٹیٹمنٹ تے جاوا سکرپٹ ٹھیک شو پدی تر کمال میں ڈیلیشن ڈیلیٹ اوکے بن بڑے لکھی گئی اگر کینسل کو اب نہ ڈیلیٹ کی نہ